बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अन जाबिर इब्न अब्दिल्लाहिल अंसारी अन फातिमतज़ ज़हरा अलैहिस्सलाम बिन्ति रसूलिल्लाहि क़ाल समिअतु फातिमता अन्नहा क़ालत दख़ल अलैया अबी रसूलुल्लाह फ़ी बअज़िल अय्यामि फ़क़ाल अस्सलामु अलैकि या फ़ातिमतु फ़क़ुल्तु अलैका अस्सलाम क़ाल इन्नी अजिदु फ़ी बदनी ज़ुअफ़न फ़क़ुल्तु लहू उईज़ुका बिल्लाहि या अबताहु मिनज़्ज़ुअफ़ि फ़क़ाल या फ़ातिमतु ईतीनी बिल्किसाइल यमानी फ़ग़त्तीनी बिही फ़अतैतुहु बिल्किसाइल यमानी फ़ग़त्तैतुहु बिही वसिरतु अंज़ुरु इलैहि वइज़ा वजहुहु यतलअलअु कअन्नहुल बद्रु फ़ी लैलति तमामिही व कमालिही। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फ़रजहुम। फ़मा कानत इल्ला साअतन व इज़ा बिवलदिल हसन क़द अक़बल व क़ाल अस्सलामु अलैकि या उम्मह फ़क़ुल्तु वअलैका अस्सलामु या क़ुर्रत ऐनी व समरत फ़ुआदी फ़क़ाल या उम्मह इन्नी अशम्मु इन्दकि राइहतन तय्यबतन कअन्नहा राइहतु जद्दी रसूलिल्लाह फ़क़ुल्तु नअम इन्न जद्दक तहतल किसाइ फ़अक़बल अल-हसन नहवल किसाइ वक़ाल अस्सलामु अलैका या जद्दाहु या रसूलल्लाह अतअज़नु ली अन अदख़ुल मअक तहतल किसाइ फ़क़ाल वअलैका अस्सलामु या वलदी व या साहिब हौज़ी क़द अज़नतु लक फ़दख़ल मअहु तहतल किसाइ। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फ़रजहुम। फ़मा कानत इल्ला साअतन व इज़ा बिवलदिल हुसैन क़द अक़बल व क़ाल अस्सलामु अलैकि या उम्मह फ़क़ुल्तु वअलैका अस्सलामु या वलदी व या क़ुर्रत ऐनी व समरत फ़ुआदी फ़क़ाल ली या उम्मह इन्नी अशम्मु इन्दकि राइहतन तय्यबतन कअन्नहा राइहतु जद्दी रसूलिल्लाह फ़क़ुल्तु नअम इन्न जद्दक व अख़ाक तहतल किसाइ फ़दना अल-हुसैन नहवल किसाइ वक़ाल अस्सलामु अलैका या जद्दाह अस्सलामु अलैका या मन इख़्तारहुल्लाह अतअज़नु ली अन अदख़ुल मअकुमा तहतल किसाइ फ़क़ाल वअलैका अस्सलामु या वलदी व या शाफ़िअ उम्मती क़द अज़नतु लक फ़दख़ल मअहुमा तहतल किसाइ। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फ़रजहुम। फ़अक़बल इंद ज़ालिक अबुल हसन अली इब्नु अबी तालिब वक़ाल अस्सलामु अलैकि या बिन्त रसूलिल्लाह
فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين. فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن أمي رسول الله. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له وعليك السلام يا أخي ويا وصيتي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك. فدخل علي تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بزعتي قد أذنت لك. فدخلت تحت الكساء. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرفي الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم. فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبعلها وبنوها. اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض
لأكون معهم سادسا فقالوا نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك بعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي عليه السلام إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم فقال أبي رسول الله صلى الله عليه وآله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همه إلهي أمين ولا مغموم إلا وكشف الله غمه إلهي أمين ولا طالب حاجة إلا وقضى الله حاجته إلهي أمين فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم